السلام عليڪم محمد سٽي مٺو اروا بالا حمد سڀ حمد تعريفون احسان شڪر ثنا سارا الله رحيم رب ڪريم لاء آهي جيڪو روزي ڏيندڙ رحم ڪندڙ آهي سڀ خوبيون الله لاء جيڪو مالڪ آهي سڀني جهان وارن جو وڏو رحمت وارو آهي. سڀ حمد، تعريفون، احسان، شڪر، ثنا، ساراهه الله رحيم رب ڪريم لاء آهي، جيڪو روزي ڏيندڙ رحم ڪندڙ آهي. سڀ خوبيون الله لاء جيڪو مالڪ آهي سڀني جهان وارن جو وڏو رحمت وارو آهي. سڀ ساراهه الله کي جنهن بنايا آسمان ۽ زمين پيدا ڪيائين اونداهيون روشني. سڀ ساراهه الله کي، جنهن بنايا آسمان ۽ زمين، پيدا ڪيائين اونداهيون ۽ روشنيون. الله پيدا ڪيا رات ڏينهن، الله آهي آسمانن ۽ زمين جو، ان کي ڄاڻ آهي. بيشڪ جيڪي ڪجهه آسمانن ۽ جيڪي ڪجهه زمين ۾ آهي بيشڪ الله ڄاڻي ٿو. بيشڪ جيڪي ڪجهه آسمانن ۽ جيڪي ڪجهه زمين ۾ آهي بيشڪ الله ڄاڻي ٿو. بيشڪ الله بخشڻ وارو مهربان آهي. سڀ حمد، تعريفون، احسان، شڪر، ثنا، ساراهه الله رحيم رب ڪريم لاء آهي، جيڪو روزي ڏيندڙ رحم ڪندڙ آهي. سڀ خوبيون الله لاء، جيڪو مالڪ آهي، سڀني جهان وارن جو وڏو رحمت وارو آهي. انهيء وٽ آهن ڪنجيون غيب جون، اهو ئي ڄاڻي ٿو انهن کي. انهيء وٽ آهن ڪنجيون غيب جون، اهو ئي ڄاڻي ٿو انهن کي. جيڪي ڪجهه خشڪيء ۾ پاڻيء ۾ آهي. بيشڪ تون ئي آهين خوب ڄاڻڻ وارو غيب، تون ئي غالب آهين حڪمت وارو آهين. بيشڪ تون ئي آهين خوب ڄاڻڻ وارو غيب، تون ئي غالب آهين حڪمت وارو آهين. الله رب العالمين هر شيء تي قادر آهي. سڀ حمد، تعريفون، احسان، شڪر، ثنا، ساراهه الله رحيم رب ڪريم لاء آهي، جيڪو روزي ڏيندڙ رحم ڪندڙ آهي. سڀ خوبيون الله لاء جيڪو مالڪ آهي، سڀني جهان وارن جو وڏو رحمت وارو آهي. جنهن رات کي سڪون بخشيندڙ بنايو ۽ سج ۽ چنڊ کي وقتن جي حساب سان پيدا ڪيائين. جنهن رات کي سڪون بخشيندڙ بنايو ۽ سج ۽ چنڊ کي وقتن جي حساب سان پيدا ڪيائين. تارن کي مقرر فرمايو ته جيئن انهن جي ذريعي خشڪي ۽ سمنڊ جي اونداهين ۾ رستا لهو. عظيم خدا الله هر قسم جي تعظيم ۽ اعليٰ شان آهي. داڻي ۽ ککڙيء کي ڦٽائي ٿو. انگور ۽ زيتون ۽ ڏاڙهن جا هڪ جهڙا ۽ مختلف قسمن جا باغ آهن. داڻي ۽ ککڙيء کي ڦٽائي ٿو. انگور ۽ زيتون ۽ ڏاڙهن جا هڪ جهڙا ۽ مختلف قسمن جا باغ آهن. انهن جي ميون، انهن جي پچڻ ڏانهن ڏسو، بيشڪ انهن ۾ نشانيون آهن. الله جيڪو عام ۽ خاص کي بخشيندڙ آهي، رحم ڪندڙ آهي. سڀ حمد، تعريفون، احسان، شڪر، ثنا ساراهه الله رحيم رب ڪريم لاء آهي. جيڪو روزي ڏيندڙ رحم ڪندڙ آهي. سڀ خوبيون الله لاء جيڪو مالڪ آهي سڀني جهان وارن جو وڏو رحمت وارو آهي. رات ۽ ڏينهن جي اچ وڃ ۾ انهن جي گهٽ وڌ ۾ سمنڊ ۾ ٻيڙين سان شيون شين جو هلڻ جيڪي ماڻهن کي فائدو ڏين ٿيون. رات ۽ ڏينهن جي اچ وڃ ۾ انهن جي گهٽ وڌ ۾ سمنڊ ۾ ٻيڙين سان شين جو هلڻ جيڪي ماڻهن کي فائدو ڏين ٿيون. جاندار کي بي جان مان، بي جان کي جاندار مان پيدا ڪيائين، ساهه واري کي سڪي مان، سڪي کي ساهه واري مان پيدا ڪيائين، ڪڪڙ کي بيدي مان، بيدي کي ڪڪڙ مان پيدا ڪيائين. الله جيڪو معبود برحق مقصود مطلق آهي. رت ۽ ڇيڻي جي وچ مان کير پيدا ڪيائين، پيدا ڪيائين ماکيء جي مکي ٺاهي ٿي. رت ۽ ڇيڻي جي وچ مان کير پيدا ڪيائين، پيدا ڪيائين ماکيء جي مکي ٺاهي ٿي. جبلن، گهرن، وڻن ۾، مانارن ۾ هر قسم جي ميون سان رنگا رنگي جنهن ۾ تندرستي آهي. الله خالق و خلقيندڙ آهي. سڀ حمد، تعريفون، احسان، شڪر، ثنا ساراهه الله رحيم رب ڪريم لاء آهي. جيڪو روزي ڏيندڙ رحم ڪندڙ آهي. سڀ خوبيون الله لاء جيڪو مالڪ آهي سڀني جهان وارن جو وڏو رحمت وارو آهي. خلقيو انسان کي ڏاڍي سهڻي صورت ۾. يا الله هلاء اسان کي واٽ سڌيء تي، واٽ انهن جي جي احسان ڪيو تو جن تي. خلقيو انسان کي ڏاڍي سهڻي صورت ۾، يا الله هلاء اسان کي واٽ سڌي تي، واٽ انهن جي احسان ڪيو تو جن تي. نه انهن جي ڏمر ٿيو جن تي، نه ۽ نه گمراهن جي. الله التواب ٻاجهارو نهايت مهربان آهي. يا الله رب العالمين الرحمٰن الرحيم صحت تندرستي نعمت هزار عطا ڪر. رزق روزي ڏي اسان کي برڪت سان عطا ڪر. تون سڀ کان اسان کي بهتر روزي ڏيڻ وارو آهين. يا الله رب العالمين الرحمٰن الرحيم صحت تندرستي نعمت هزار عطا ڪر. رزق روزي ڏي اسان کي برڪت سان عطا ڪر. تون سڀ کان اسان کي بهتر روزي ڏيڻ وارو آهين. تون سڀ ڄاڻين ٿو، مٺوء جون آسون اميد پڄاء، مطلب نيڪ مقصد حاصل ٿين، مال دولت خير و برڪت سان نيڪ صالح اولاد عطا ڪر، خوشي، خوشحال، خوشحالي عطا ڪر. الله مولا آهي، اول آخر، ظاهر باطن، رؤف رشيد، حڪيم ڪريم رحيم، عام خاص تي احسان رحم ڪندڙ آهي. سڀ حمد، تعريفون، احسان، شڪر، ثنا، ساراهه الله رحيم رب ڪريم لاء آهي، جيڪو روزي ڏيندڙ رحم ڪندڙ آهي. سڀ خوبيون الله لاء جيڪو مالڪ آهي سڀني جهان وارن جو وڏو رحمت وارو آهي.